امان جيت للمغرب يا امان. هي انت قلت لي اجى للواحه بحذايا وين ثم نخل وكل، قلت خلينا نجي بحذايا كان هكا خويا انا جبنا الكرهبه من المغرب وجينا لتونس. فوالا ما بين نخله ونخله. فوالا دونك هنا دونك سي لا سويت ان بو نتاع اللي شفتوه في الفيديو نتاع المغرب. هذاك سي بوكو بلوس. هذاك سيتي الديزل وسيتي لا فوتور اسيي بور لا بريس وكل. دونك هنا احنا تويكا باش نجربوكم الكهرباء كيما العاده كيما احنا تعرفونا كيما واعدينكم و سي ça a toujours été le cas. C'est le modèle اللي باش تلقاه en concession. هذا سي اون فينيسيون انترميديير دونك هي 3 فينيسيون. هذا المتوسط. اليوم باش نعاودوا نحكيو شويه على 301 فرد وقت اون فا بروفيتي باش نحكيو شويه على الديزاين وعلى الكهرباء وعلى الكونسيبت كيفاش بدا من الاول. وسورتو على الفيرسيون اسونس. وعلى الفيرسيون اسونس لا بلو ديفوزي في تونس. Effectivement, وزيد فرد وقت la version essence qui a évolué réellement au niveau motorisation. Donc la motorisation elle a progressé. بعد تنحكيو شويه sur route تنحكيو اسكو هي تحسنت ولا لا شنو جرى بالضبط exactement. نحكيو نتعداو نعملوا ضربه ديزاين صغيره ما y a pas de gros changements hein. Il faut pas s'attendre à des changements majeurs. هنا l'intégration تاع les feux de jour. Effectivement. Donc c'est des LED standard معناها هنا باش نعاودو نرجعو للكاي تشارج initial. C'est une voiture اللي هي destinée pays émergents. C'est une voiture entre guillemets, on peut pas dire ça comme ça, mais c'est du low cost. C'est du low cost dans le sens c'est très accessible. Donc حتى au niveau jugement il faut vraiment prendre en compte الموضوع هذا ou le positionnement tarifaire زادا. دونك بدلوا الضوابط جدد كالندر ولات la signature visuelle نتاع Peugeot les dernières années. 2008 3008 308 508 voilà. اما تشابه يصير 508. Et en fait يحسوا لي بوسيسور اللي هي c'est baby 508. فوالا كولات فيرتيكال. زاد حبوا يرجعوا لتاريخهم شويه خاطر قبل راهو 504 وال 404 effectivement كانوا الوحدات هكا اون بلوس نحى خاطر جات بريود ما فهموش رواحهم نحطوه الفوق ولا اللوطه كانوا حاطينه لهنا. توا ils l'ont intégré le lion في الوسط والكتيبه بيجو هنا فوالا بالكدا ليدونتيتي ولات واضحه مريقله. سينون كيفاش امان قلت ليه القاعده وفيديو ال comme L. Donc AILE معناها دونك هنا اللي عنده 301 ils vont sûrement reconnaître la même L ما تبدلتش. هنا c'est un restylage donc il faut s'attendre à ce genre de manœuvre مع les constructeurs on fait d'un restylage. D'ailleurs ils communiquent par rapport aux pièces qui ont été changées par rapport au modèle initial ou au final. Donc la suite هي c'est que au niveau il n'y a pas de gros changements. Il n'y a pas de gros changements. حتى هذا موجود déjà حتى في الفيرسون اللي قبل. هنا les optiques تبدلوا ils ont intégré le griffe نتاع اليون. Donc ولاو يشبهوا برشا les optiques تاع 508 باش vraiment يعطيو un air jeune jeune mais nouveau par rapport au modèle. باش يتفرهد الموديل يقدم شويه في la prestation. نتعداو حتى البوكلي اللي تبدل راهو على الفاكتور دير وكل مازال اللوطه هنا في النيفو هذا. مي سي دي شانجمون فريمون مينور اللي هما معمولين اكثر باش يبرولونج لا دوري دو في نتاع لو موديل en attendant un nouveau modèle. Sûrement il y aura des modèles اخرين خاطر vraiment c'est un modèle اللي قاعد يتباع برشا في les pays émergents en général. شنوا عندك انتروداكسيون وعندك المغرب دونك المغرب والجزائر وتونس وجيماجين حتى في تركيا ثم ان كرينو جيماجين. مي يفو فوار بعد. حل لنا الكوفر سي امان اللي هو بالمفتاح. جيب لنا المفتاح ولا بالبوطون. احنا باش نعملوه خاطر حكينا احنا ديجا ثم ان لوفيي باش نلبس سياج كوندكتور اللي هو يحل الكوفر. لا بوطون ولا بوطون بلوتو مضرب الكتريك. وهنا عندك دونك هنا سي تقعد نازل هوب يتحل. دونك نلقاو ان كوفر انورم اللي هو في الكاتيجوري هذه اون ساتون على سا. الغوفيتمون انتيريور عالي شويه كمان. Il est très simple. Le seuil de chargement عالي شويه مي زاد ما تنساش سي ان تريكور وكل au niveau structure ils sont obligés d'avoir هنا une bonne partie de la tôle خاطر هنا le porte-à-faux كبير دونك sûrement au niveau voilà exactement. دونك هنا ماهيش حاجه خايبه حاجه باهيه بالعكس. فينيسيون في الواحد فينيسيون voilà. Donc هنا c'est un cours de mécanique. Donc هنا عندك les vis à tête creuse hexagonaux. عندك هنا les vis à tête hexagonale normale. حسيب
Donc on a beaucoup d'apparence, c'est du low cost donc il ne faut pas s'attendre à ce qu'on revêtu ou jaoué là. On a حتى هنا au niveau attachement, c'est juste قشرة تاع habillage. Donc هنا au niveau attachement c'est des sarcables là. C'est des sarcables صغيرونين. اه تما سيتروين على الويا شنو الحكايه؟ Citroën ou Peugeot voilà. C'est les mêmes remarques اللي باش يكونوا في سيليزي à mon avis. بيسكو جات هي زاد راهي سيليزي جات سيليزي هما الزوز طريقة موجودين دونك تنجموا فو كونسلتي الزوز وكل واحد شنو جو بارابور على مارك le dessin وكل شيء il est le même donc بعد à vous de voir c'est un peu partenaire Berlingo.